Bonjour, nous sommes ici pour une vidéo. En tout cas, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va vous faire shibakia, très simple à faire pour ceux-là qui ne savent pas le السلام faire. عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى يا رب تكونوا كلكم بخير وعلى خير وعشركم بركة ولا يدخل علينا وعليكم ان شاء الله سيدنا رمضان. اليوم ان شاء الله جيت ندير معكم شباكية يعني بلاد شباك. المبتدئات اللي اول مرة يعني زعما بغاو يديروا شباكية تبقى تصدق معاهم وتجي زوينة والمذاق زوين. غادي نديروها ان شاء الله باللوز. وهاد الكميه هذه اللي وريت لكم هنايا يعني عندي هاد السطيله وعندي هاد الطبيسل يعني كيلو. هنا كيلو ديال الطحين. ونتمنى يا ربي ان شاء الله تعجبكم وتنتمنى ان شاء الله اللي اول مره شاف هاد الفيديو تابونا ويدير لي لايك وخلي شي تعليق زوين وعواشركم بركه يا ربي. وندوزو بسم الله على بركه الله ورسوله ندوزو ان شاء الله معكم المقادير ونتمنى يا ربي ان شاء الله يعجبكم هذا الفيديو هذا ان شاء الله يا رب. هنا كيلو ديال الطحين عندي غادي ندير واحد المعلقه كبيره ديال الخل، عندي النافع وحبه حلاوه حتى هما معلقه كبيره، عندي الخرقوم، عندي كاس الزيت وعندي الزبده ذوبت انا ما ذوبتها غير في الميكرون لان ما تنبغيش باش ما تحرق لياش، وعندي الخميره ديال الحلوه، وعندي اللوز طحنته مزيان طحنته به بالقشره ديالو. ونبداو بسم الله على بركه الله ورسوله. Là, on aura besoin de vinaigre blanc, d'anis. Ici, on aura besoin de levure chimique, de la cannelle en poudre, de l'huile, un verre d'huile, de beurre, un grand verre, un moyen comme vous voulez, de beurre fondu, des amandes mixées et 1 kg de غادي farine. نديرو معلقه ديال حبه حلاوه كبيره، غادي نزيد عليها On va rajouter معلقه les ديال anis. النافع، وهنا عندي القرفه وهذا والخرقوم. Donc là, on va rajouter la cannelle et je sais plus son nom, mais de toute façon, je vais vous le mettre au montage. هنا غادي نديرو الخميره ديالنا نتاع الحلوه La levure chimique un peu. هنا غادي نديرو اللوز. هنا راه كاس ديال اللوز راني عبرته وطحنته. Donc là, il y a un grand verre de amandes qu'on a mixé. Et on mélange bien à la main. نسيت حقا ما قلتلكمش هنا عندي كاس ديال مازهر. Là, je viens de me rendre compte que je me suis trompée. En fait, c'est pas de l'huile, c'est de l'arôme d'orange, de la fleur d'orange. Donc voilà. Donc faut pas mettre de l'huile. درت واحد الكاس نتاع المازهر والزبده والزيت، ضروري يكون الزبده والزيت. Et le beurre fondu, il y a un peu d'huile. راه كاين اللي تيبغي يعجنها غير بهذا، غير بالمازهر. كاينين الناس يعجنوها كلها غير بالمازهر. غادي ندلكوها هذاك الحليب غادي نخليه ما نديروش ديال الزبده. انا ما تيعجبنيش انا نحرق الزبده من هذا لان ديجا غادي تزيد تقلى في الزيت وهذا ما تتجيش. وهنايا غادي نجمعها غير بالماء عادي ديال الروبيني حتى تجمع ليا، وما غاديش تحتاج كاع باش ندلكوها. ما غاديش ندلكها بزاف، غادي غير نجمعها. غادي نلبس لها هكا. Donc voilà, là on est en train de mélanger. Et pour que ça forme une pâte, on va juste mettre de l'eau. غير شويه د الماء Voilà. نعجنوها قدامهم. Juste un peu d'eau. صراحه الشباكيه كاينين هنايا الناس بزاف البنات بحال هكا دوك المبتدئات بزاف مازال ما تيعرفوش يديروها. هي سهله غير الشباك ديالها هو اللي تيكون شويه صعيب. ان شاء الله هذه غادي نديرها حتى هنا بلاد شباك وتجي زوينه مجعبه. انا ديجا جربت واحد شويه جات مزينتها، هذاك الشيء على صافي قلت نصورها. ها هي دابا صافي حنايا شتي ملي تنديروا لها هكايا ما تتحتاش نزيدوا لها الماء بزاف، ضروري نديروا لها هكا عاد نديروا الماء. ماشي الا
ماشي من الدقه الاولى نديرو الماء حتى تلبسوها هاد الزيت والزبده والماء زهر. اللي بغى يدير الجنجله اللي يدير الجنجله، اللي ما بغاش يدير اللوز ما يديرش اللوز. انا كل عام صراحه تعجبني نديرها بهذا، تنديرها باللوز. وان شاء الله غادي ندير معكم عاوتاني غدا ان شاء الله سلو تنديرو عاد الشكل واحد الشكل صحي. Là on l'a mélangé avec la farine et la fleur d'oranger. Donc là ça donne une pâte vraiment belle et homogène. Donc ah oui, il faut pas non plus trop en mettre. ها حنا رجعنا لكم. انا راني عجنتها هنايا بشويه الماء الزهر. انا عجنتها هنايا بشويه الماء الزهر والماء، ما عجنتهاش غير بالماء. وهكا تجي ودلكتها واحد شويه ماشي بزاف باش تجيني سهله في هذا. غنخليها ترتاح واحد شويه ان شاء الله ونرجع معكم باش نشكلها. راني غادي نديرها انا بلا تشباك وتجي زوينه وتجي سهله. نتمنى يا ربي ان شاء الله تعجبكم. احنا رجعنا لكم. ها هي دي الشباكيه ديالنا كي تجي صغيره وزوينه والله العظيم. ديجا راني تنقلي يعني راه شاربه. هذا دابا نوريها لكم ان شاء الله كيفاش حتى في القلي وشاربه العسل من الداخل ومجعبه. انا غادي نطلق معكم. وهذه راه بلا تشباك. Voilà, donc là on n'a pas besoin d'outils pour avoir cette forme là. Donc là on va bien étaler. Faut vraiment que la pâte soit pas trop fine mais fine. Donc là on va l'étaler. Voilà. سهله هذه اللي ما عمرو ما دار الشباكيه يديرها وغادي تصدق ليه ان شاء الله. وراني ديجا درت فيها داك العسل اللي راني مصوره لكم. سمحوا لي غير نكحسو. انا تيعجبني نخدم هنا، ما تيعجبنيش نخدم في البوطاجير مع تيجيني عالي على يديا. تنديرها هنا باش نتحكم فيها مزيان. Voilà, donc là comme vous aurez pu le constater, on étale vraiment bien. On étale. Et là on va couper comme ça pour avoir vraiment un joli rectangle. وهذه اللي بقات تنعاودو نديرو لها هكا. Il faut pas jeter cette pâte, au contraire, il faut la réutiliser. تنديرو هكا حيت ديما خصها الميكا باش ما تتقصحش. Voilà, faut toujours le cellophane pour pas que ça durcisse. Donc فوالا تنزيدو عليها هذه هي الشباكيه خاصها تبغي شويه ديال هذا نزيدها عليها. وتنجيو حتى لهنايا ديروا بحال هكا وعبروا على حسب هذا اللي بغيتو. ها حنا درنا هنا واحد، ها الجوج. On en met 5 par-dessus et vous allez savoir pourquoi à la suite. وغادي نزيدو هنا غادي نديرو 5 اللي غادي نديرو هنا عندنا 4. وغادي نعاود ندير شويه طحين بحال هكا تنرشو عليه وتنزيد نديرها. دابا مادو عندي 5 وتنحل بيناتهم بواحد شويه الطحين وغادي ندير بحال هكا. Faut que ça soit symétrique. وي انا دابا راه تندير عيني ميزانين الحق ديجا راني خدمتها. وهذه عاوتاني غادي نقسمها على جوج. فوالا هذه شويه دايره طويله غادي نزيد نقسمها بحال هكا. ضروري غادي نعاونو بالموس. Et donc là en fait, là on aura 2 ici et 2 là-bas et au milieu on a ça. Donc là on en prend comme ça, on serre bien comme ça. Donc là ça va donner un peu la forme. Puis là on va en mettre 2 ici et là on aura besoin d'un couteau pour mettre au milieu ici comme ça. Hop. Et on en met 2 là-bas. Et là, ça va donner une jolie forme comme ça. Voilà. Donc, en fait, c'est très simple pour ceux qui ne savent pas le faire. Et voilà. Si moi, j'y arrive, ça veut dire que vous pouvez y arriver. Et on dépose ici. Et on va faire la même chose ici. On fait comme ça. On pince. Ça nous donne presque la forme. Donc là, on en met 2. تفعي في الوسط فقط.
Voilà, comme ça. Voilà. Et on met ici. Hop, et parfois ça se décolle, c'est tout à fait normal. C'est tout à fait normal, c'est juste parce que la colle, n'importe quoi. La pâte ne colle pas beaucoup, mais c'est pas grave. Vous pouvez juste faire comme ça. Comme ça. Et comme ça. Et après, on pousse comme ça. Voilà. رجعنا لكم دابا غادي نقليوهم. انا ديجا راني قاليه. Donc là, comme vous voyez, on est en train de le mettre dans de l'huile chaude. Et là, c'est celui-là qu'on avait préparé. Et là, c'est le miel qu'on avait préparé dans la dernière vidéo. Et voilà. وهنايا راه العسل ديالي اللي Et درت là, c'est معكم le miel البارح. qu'on avait fait hier. وهذا ها شحال بقى ليا منه. Voilà. وها هي دي الشباكيه ديالنا ان شاء الله دابا نوري لكم تتجي مجعبه زوينه وصغيره. وها هي دي الشباكيه بلا تشباك بلا والو. وديجا حنا راه حنا دقناها والله العظيم الا تتجي زوينه وشاربه. دابا غادي نقليوهم. انا ديجا راني قاليه. Donc là, comme vous voyez, on est en train de le mettre dans de l'huile chaude. Et là, c'est celui-là qu'on avait préparé. Et là, c'est le miel qu'on avait préparé dans la dernière vidéo. Et voilà. وهنايا راه العسل ديالي اللي Et درت là, c'est معكم le miel البارح. qu'on avait fait hier. وهذا ها شحال بقى ليا منه. Voilà. وها هي دي الشباكيه ديالنا ان شاء الله دابا نوري لكم تتجي مجعبه زوينه وصغيره. وها هي دي الشباكيه بلا تشباك بلا والو. وديجا حنا راه حنا دقناها والله العظيم الا تتجي زوينه وشاربه هذا وتتجي مجعبه. Vous pouvez le constater, ça vient devenir rouge. ما نخليوهاش حتى تحمر بزاف. Voilà. لان باقيين غادي نديروها في العسل باش ما تجيش باش ما تكونش كحله. خصها تبقى هكا حمراء. Voilà, donc là, dès que vous voyez ça devient du petit doré, un truc comme ça, ben vous le mettez directement dans notre miel. دابا غادي نقطرها ان شاء الله ونديرها تما بداك العسل اللي صايبت معاكم. نتمنى حتى ان شاء الله حتى داك العسل تصيبوه وتجربوه تيجي زوين يعني بلا ما تبقى الواحد يشري. Voilà, et le miel, comme on vous l'a dit dans la précédente vidéo, il est vraiment simple à faire et je pense que vous avez tous les ingrédients. Au lieu de l'acheter, ben vous le faites vous-même. Voilà. وكي تنقلعوها نيت نيشان تندردروا عليها Voilà. الجنجلال. Directement, on met notre miel sur Shubakia et on le met directement ici. Et il faut savoir que nous, notre moule, il a des trous en bas pour que le miel ne reste pas trop parce qu'après ça fait trop sucré et il va directement tomber dans notre petit assiette. حنا رجعنا لكم ان شاء الله من بعد ما كملنا الشباكيه ديالنا. بغيت غير نوري لكم كيفاش تجي شاربه العسل. تجي شاربه العسل من ضغط تجي زوينه وهشيشه. ها نتوما شوفوا كي تجي شاربه العسل. نتمنى يا ربي ان شاء الله تعجبكم وتجربوها ان شاء الله يا ربي. وسيدنا رمضان مبارك واشهر مبروك. Donc voilà le résultat, en tout cas j'espère que ça vous plaît, n'hésitez pas de liker, commenter, ça nous fait toujours plaisir. Au revoir.